فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ سوئال-جاۋاب پروگراممىمىزنى ھەر قايسى رادىيو كۆرگۈچى، رادىيو ئاڭلىغۇچى ۋە تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلىرىمىزدىن كەلگەن سوئاللارنى يىغىپ، ھەر ئايدا بىر قېتىم ئالىملىرىمىزنى تەكلىپ قىلىپ، جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزگىمۇ، 2 كۈن ئالدىدا ئۆتكۈزگەن بۇ سۆھبەتنى ۋاقىت ئېتىبارى بىلەن ھەممىسى تۈگىمىگەنتى، قېرىنداشلارنىڭ سورىغان سوئاللىرى. يەنە بۇنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۈگۈن يەنە ستۇدىيىمىزغا ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قېرىنداشلار، بىۋاسىتە يەنە سوئالىمىزغا كىرىمىز. ئەمدى ئۆتكەن قېتىم كەلگەن يېرىمىز سوئال سورىلىپ، ياۋروپاغا ھىجرەت قىلىش مەسىلىسى ۋە شۇنداقلا ئۇلارنىڭ بەرگەن ياردەم پۇلىنى ئېلىپ ياشاشنىڭ ئىسلامدىكى ھۆكمى نېمە دېگەن بۇ سوئال. بۇنىڭغا قوشۇمچە قىلىپ يەنە ئۇلارنىڭ يېمەك-ئىچمەكلىرىنى يېيىشنىڭكى ۋە قۇرئانى كەرىمدىكى ئەھلى كىتابنىڭكى تامىقى سىلەرگە ھالال دېگەن ھۆكۈم بۈگۈنكى يەھۇدىي ۋە ناسارالاغا چۈشەمدۇ؟ ئۇلارنىڭ تامىقىنى ياكى بوغۇزلىغان گۆشلىرىنى يەۋەرسەك بولامدۇ دېگەن بۇ سوئالغا جاۋاب بېرىپ ئۆتسەك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭكى سورىغان سوئالىدا ياۋروپاغا ھىجرەت قىلىپ كەلگەن مۇسۇلمانلارنىڭكى ياۋروپا ئۆلكىلىرىدىن بېرىۋاتقان تۇرمۇش ياردەم پۇلى، بۇنى ئېلىش دۇرۇسمۇ؟ ئىككىنچىدىن، ياۋروپا خەلقىنىڭ يېمەك-ئىچمەكلىرىنى يەپ پايدىلىنىشقا بولامدۇ؟ ئۈچىنچىدىن، ھازىر ياۋروپادا ياشاۋاتقان ياۋروپانىڭ يەرلىك خەلق ئەسلىدىكى شۇ ئەھلى كىتابنى ئۆلچىمىگە چۈشەمدۇ، چۈشمەمدۇ دېگەن مەزمۇندىكى سوئالنى ئەكس ئەتتۈرۈپتۇ. ئەمدى بۇ ياۋروپاغا ھىجرەت قىلىش مەسىلىسى ھەققىدە بىز ئۆتكەندە ھىجرەتنىڭ ئۈستىدە توختىلىپ، شۇ قاتاردا ھىجرەتنىڭ ئەسلى ماھىيىتى نېمە، ئىسلامدا ئۇنى نېمىنى مەقسەت قىلىدۇ، قانداق شارائىتلاردا ھىجرەت قىلىدۇ، بۇنى سۆزلەپ ئۆتتۇق. ئۇنىڭ ئۈستىدە قايتا تەكرارلىمايمىز. ئەمدى ياۋروپادا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭ شۇ رايوندىن بېرىۋاتقان تۇرمۇش ياردەم پۇلى مەسىلىسى. ئەمدى بۇنىڭ ئۈستىدە توختىلىش لازىم. ئەمدى ياۋروپاغا بىر كىشى كېلىپ ئورۇنلاشقان ئىكەن، شۇ دۆلەتنىڭكى قوبۇل قىلىشىغا ئاساسەن، شۇ دۆلەتتىن شۇ تۇرمۇش ياردەم پۇلىنى بېرىشتە ئۇلارنىڭ ئېتىقادىدىن ۋاز كېچىش يا باشقا بىر شەرتلەرنى شەرت قويماستىن، ئۆزىنىڭ ئىنسانىي ياشاش ئەركىنلىكى، ئېتىقادىي ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىش، ئۇنىڭغا يول قويۇش شەرتى ئاستىدا ئىنسانىي ياردەم تەرىقىسىدە بېرىلىۋاتقان ياردەم بولغاندىكىن، ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ ئۆزى ياشاۋاتقان دۆلەت تەرەپتىن بېرىلىۋاتقان ياردەم پۇلىنى ئېلىشى شەرئەن دۇرۇس. ئەمما بۇ يەردە دىققەت قىلىدىغان نۇقتا، ئەگەر مۇمكىن بولسا، بۇ يەردە ئىشلىمەي داۋاملىق ياردەم پۇلىنى ياشايدىغان مانداق بىر ھالەتنى شەكىللەندۈرۈۋالماي، ئۆزى مەلۇم بىر شۇ يەرنىڭ تىلىنى ئۆگىنىپ، مەلۇم بىر ئىشلەش ئارقىلىق تۇرمۇشىنى قامدىيالىغۇدەك بىر شارائىتقا كەلگەنگە قەدەر تۇرمۇش ياردەم پۇلىدىن بەھرىمەن بولۇپ تۇرسىمۇ، شۇ بىر ئىشلەپ تۇرمۇشىنى قامدىيالايدىغان ۋەزىيەت يارىتىلغاندىن كېيىن، مۇمكىن قەدەر ئۆزى ئىشلەپ، ئۆز مېھنىتى بىلەن ياشاشقا ئادەتلىنىش لازىم. ئەمدى پەيغەمبىرىمىزنىڭكى بۇ ھەقتە نۇرغۇن تەشەببۇسلىرى بار. ھەر قانداق مۇئمىن مۇسۇلمان داۋاملىق باشقىلارغا تايىنىپ ياشاش ئەمەس، ئۆز كۈچىگە تايىنىپ ياشاپ كېتىپ بېرىپ باشقىلارغا ياردەملىشىش. ئەمدى ئىسلامنىڭ تەلىپى بۇ. مۇشۇنىڭغا تىرىشىش لازىم. ئەمما يېڭىدىن كەلدى، تىل بىلمەيدۇ، ئىش تېپىلالماي قاپ قالدى مەسىلەن. يا سالامەتلىكى ياخشى ئەمەس، يا يېشى چوڭ بولۇپ كەتكەن. مانداق تۈرلۈك مۇناسىۋەتلەر تۈپەيلىدىن، ئەمما ئۆزى كېلىپ ئورۇنلاشقان دۆلەت بەرگەن ياردەم پۇلىنى ئېلىپ، ئۇنىڭ ياشاش شەرئەن دۇرۇس. ئۇنىڭدا ھېچقانداق مانى يوق، ئىككىلىنىشنىڭ ھاجىتى يوق. ئەمما بىزنىڭ تەشەببۇس قىلىۋاتقىنىمىز، ئىشلەش ئىقتىدارىغا ئىگە ھەر بىر قېرىندىشىمىز مۇمكىن قەدەر ئىشلەپ تۇرمۇشىنى قامدىغۇدەك بىر شارائىت يارىتىلغاندىن كېيىن، شۇ رايوندا تىرىشىپ ئىشلەش لازىم. ئىشلەپ تىكلەشكە تىرىشىش كېرەك. ئەمدى بۇ ياۋروپا خەلقىنىڭ يېمەك-ئىچمەك مەسىلىلىرى. ئەسلىدە قۇرئان ھەدىستە كېلىشىچە، ئەھلى كىتابنىڭكى، ئەھلى كىتاب دەپ يەھۇدىي دىنىدىكى، خىرىستىيان دىنىدىكى ئىنسانلارنى ئاتايدۇ. بۇلارنىڭ يېمەك-ئىچمەكلىرى، يېمەكلىكلىرى سىزگە ھالال دەيلىك. خوش. ئۇلارنىڭ يېمىكىنى سىز يېسەڭلار بولىدۇ دەيلىك. ئەمما باشقا كوممۇنىست يا باشقا كۇفر، ئەھلى كۇفرنىڭكى، مۇشرىكنىڭ باشقىنىڭكىنى يېيىشتىن چەكلەكلىك. پەقەت بۇ ھېلىقى ئەھلى كىتابنىڭ يېمەك-ئىچمەكلىرىنى ھالال دەيلىك. ئەمدى ھازىرمۇ مۇشۇ غەرب دۆلەتلىرىدە ئىشلەپ چىقىرىلىۋاتقان يېمەك-ئىچمەك مەھسۇلاتى، مۇشۇلارغا قاراپ بېقىش لازىم. مۇشۇلاردىن ئاشۇ ئىسلام دىنىدا يېيىش چەكلەنگەن نەرسىلەر ئارىلاشتۇرۇلماي، ئەسلىدىكى يەھۇدىي خىرىستىيانلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئەسلىدە ئېتىقادىي باشقا كۆز قارىشى ئەينەن ساقلىنىپ كەلگەن بولۇپ، شۇ شەكىلدە ھازىرلىغان يېمەك-ئىچمەكلىرى بولسا، ئۇنىڭدىن يەپ پايدىلانسا مەيلى. ئەنە بۇنىڭدا پەقەت شۇ ئەھلى كىتابنىڭ يېمەك-ئىچمىكى، بۇ بىرى ئىسلامدا چەكلەنگەن نەرسىلەر ئارىلاشمىغان بولۇشى لازىم. ئىككىنچىدىن، شۇنى ھازىرلىغان ئەھلى كىتاب، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ تامىقىنى يېسىڭىز، يېمەكلىكىنى يېسىڭىز بولىدۇ دېگەن ۋاقىتتىكى ھالىتى ئەينەن ساقلانغان بولۇشى لازىم. خۇسۇسەن، شۇ ۋاقىتتا ئېتىقادىي ئۆرپ-ئادەت مەسىلىلىرىدە. ئەمما، مەسىلەن، بەزى مۇسۇلمانلار تەدرىجىي زاماننىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، ئىسلامىيەتتىن چەتنەپ كېتىپ، ھالال ھارامنى ئىلغىماي يەيدىغان مۇنداق بىر ھالەت شەكىللىنىپ كېتىپ بارىدۇ شۇ ھازىر. خوش. شۇنىڭغا ئوخشاش، ئەھلى كىتابمۇ ئۆزىنىڭ ئەسلىدىكى ئەقىدىسى، ئىجتىمائىي ھايات قارىشى، ئۆرپ-ئادىتىدىن چەتنەپ، بۇنىڭ قىسمى ئۆزگىرىپ كەتكەن بولسا، گەرچە ئىسمى ئەھلى كىتاب بولغان بولسىمۇ، بۇنىڭ يېمەك-ئىچمەكلىرىنى يەۋەرسىڭىز بولىدۇ دېگىلى بولمايدۇ-دە. مەسىلە بۇ. بۇنىڭغا قاراپ بېقىش لازىم. بۇ مەسىلە ھەققىدە يەنە مەن بولسا ئالدىنقى دەرستە دەپ ئۆتتۇق. خۇسۇسەن، مۇشۇ ياۋروپا مىللەتلىرىنىڭ ئىشلەپ چىقارغان، ياۋروپادىكى يېمەك-ئىچمەك شىركەتلىرىنىڭكى ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلىرىنى قايسى خىل ماركىدىكىنى ئىستېمال قىلىش دۇرۇس، قايسىنى ئىستېمال قىلىش دۇرۇس ئەمەس. بۇ ھەقتە ياۋروپادىكى ئىسلامىي ئۆلىمالار، شۇ يەردىكى ئىسلامىي مۇئەسسەسەلەر، شۇ يەردىكى پەتىۋا مەركەزلىرى، مۇشۇلاردىن سوراش لازىم. بىز ئەمدى ياۋروپادا يېمەك-ئىچمەكنىڭ قايسى شىركەتلەر ئىشلەيدۇ، نېمىلەردىن ئىشلەيدۇ، بۇنى تەپسىلىي بىلمىگەچكە، ماۋۇ مەسىلىلەر ھەققىدە ئارتۇقچە توختالمايمىز. شۇ غەربتە ياشاۋاتقان قېرىنداشلار ئۆزى ياشاۋاتقان شۇ قىتئە، شۇ دۆلەت، شۇ رايون تەۋەسىدىكى ئىسلامىي مەركەزلەر بىلەن ئالاقىلىشىپ، ئاشۇلاردىن سورىسا، تېخىمۇ قانائەتلىنەرلىك ياخشى جاۋاب ئالالايدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە بىر قېرىندىشىمىز سوراپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەھلى ئۆلىمالار. ھەممىمىزگە مەلۇمكى، ۋەتىنىمىزنىڭ خوتەن دىيارىدا قاشتېشى چېقىش، ئۇنىڭ بىلەن تىجارەت قىلىش ئارقىلىق باي بولغان نۇرغۇنلىغان ئۇيغۇر بايلىرىمىز بار. بۇلار توغرۇلۇق مېنىڭ ئىككى سوئالىم بار. بىرىنچى، قاشتېشى بىلەن تىجارەت قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ چۈنكى خىتايلار بۇ تاشلارنى بۇت ياساپ چىقىدۇ. بۇ تاشلاردىن بۇت ياساپ چىقىدۇ. ئىككىنچى، بۇ تاش تىجارىتى بىلەن باي بولغانلار زاكىتىنى قانداق ئايرىشى كېرەك؟ يۈزدە قانچە پىرسەنت بېرىشى كېرەك؟ زاكىتىنى بەرمىگەنلەرگە قانداق مۇئامىلە قىلىنىدۇ؟ ئاللا سىلەردىن رازى بولسۇن، دەيدۇ. ئەمدى قاشتېشى مەسىلىسى. ئەمدى قاشتېشى مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىش لازىم دېگەن سوئال سورىلاپتۇ. ئەمدى ئۇ يەردىن چىققان بىر خىل بايلىق ھېسابلىنىدۇ. ئەمدى پىقىھشۇناسلار يەردىن چىققان بايلىقنى ئۈچ تۈرگە ئايرىيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىدە بايان قىلىنىشىچە، مەئادىن رەكائىز دەيدۇ. شۇ مەئادىن رەكىز دەپ يەر ئاستى بايلىقلار. بۇ ھەقتە ئىسلام دىنىنىڭ مەلۇم بىر بېكىتكەن ھۆكۈملىرى بار. شۇ ھۆكۈمنى تەپسىلىي شەكىلدە ئىزاھلاش ئۈچۈن پۇقاھالار يەردىن چىققان ھەر قانداق ئۈچكە ئايرىيدۇ. بۇنىڭ بىرى، يەردىن چىققان بايلىق سۇيۇق بايلىق، نېفىت ۋە باشقا. ئىككىنچىدىن، يەردىن چىققان بايلىق ئۆزى قاتتىق مېتال، ئېرىسە ئېرىيدىغان مېتاللار. مەسىلەن، ئالتۇن، كۈمۈش قاتارلىق. ئۈچىنچىسى، يەردىن چىققان قاتتىق مېتال، ئۇ ئېرىسىمۇ ئېرىمەيدىغان. بۇ تاش جىنسىدىن بولغان نەرسىلەر. مەيلى قاش تېشى، باشقا جاۋاھىرات بولسۇن، بۇلار ئۈچكە ئايرىپ، بۇنىڭ ئىچىدىن ئۆزى قاتتىق مېتال، ئېرىسە ئېرىش خاراكتېرىگە ئىگە. مەسىلەن، ئالتۇن ۋە باشقا. مۇشۇ خىلدىكى بايلىقلارغا نىسبەتەن بۇ نەرسىنىڭ، يەردىن چىققان نەرسىنىڭ بەشتىن بىرى بەيتۇلمالغا تاپشۇرۇلىدۇ. بەشتىن، ئۆزى 20 پىرسەنتى، باشقىسى تېپىپ ئالغان كىشىنىڭكى قولىدا قېلىپ قالىدۇ، پايدىلىنىدۇ. دەپ بۇنىڭكى قانداق ئورۇندىن چىقتى، ئۆزىنىڭ ھويلىسىدىن چىقتىمۇ، نورمال تېرىلغۇ يەردىنمۇ يا باشقا ئاممىۋى زېمىندىنمۇ، بۇنىڭ ھۆكمى تەپسىلىي ئايرىپ چىقىدۇ. بىز بۇ مەۋزۇغا كىرسەك گەپ ئۇزاپ كېتىپ قالىدۇ. چۈنكى سورالغان سوئال قاش تېشى ھەققىدە سورالغان. ئەمدى قاش تېشى يەردىن چىققان بايلىقنىڭ ئىچىدە قاتتىق مەدەنلەرنىڭ قاتارىدىن ھەم ئېرىمەيدىغان. مۇشۇ خىلدىكى نەرسىگە نىسبەتەن مەيلى بۇنىڭدا ئىمام سەرەخسىينىڭكى مەبسۇت دېگەن كىتابى بولسۇن يا باشقا بولسۇن، بۇنىڭدا تەپسىلىي توختىلىپ، توختىلىپ، بۇ خىلدىكى نەرسىلەرگە ئۇ بەشنىڭ بىرىنى تاپشۇرۇۋاتقان ئىش يوق دەيدۇ. بۇنىڭدا مەسىلەن، ئالتۇن، كۈمۈشكە ئوخشاش، بۇنىڭدا بەشتىن بىرىنى تاپشۇرۇۋاتقان ئىش يوق دەپ، مەسىلەن، لا ھەجرە فى شەي دېگەن مۇشۇ ئۇسۇلغا ئاساسلىنىپ تۇرۇپ، تاشتىن ئۇنىڭدا غېلى-پاراقتىن ئالىدىغان مۇنداق ئىش بولمايدۇ دېگەن ھۆكۈمگە ئاساسەن، بۇ خىلدىكى نەرسىنىڭ بەشتىن بىرى، يەنى 25 پىرسەنت، 20 پىرسەنت يا شۇ مىقدار نەرسىنى تاپشۇرۇش لازىم دېگەن بۇنداق پىرىنسىپ بۇنىڭغا كەلمەيدۇ دەپ قارايدۇ. شۇ فۇقاھانىڭكى تەھقىقاتى، ئىزاھاتىغا قارىغاندا، ھازىرقى قاش تېشى تىجارەت قىلىۋاتقانلار، مەسىلەن، قاش تېشىنى، مەسىلەن، يەردىن يەرنى قېزىپ قاش تېشى تاپقانلا بولسا، ئۇنىڭغا ئۇ ئۆزىنىڭ مۈلكى بولىدۇ. ئۇنىڭغا ھېچقانداق يا بەشنىڭ بىرى يا باشقا بىر مىقدارنى بېرىش لازىم ئەمەس. ئەمما بۇ ئۆزىنىڭ قولىغا چىققاندىن كېيىن بىر بايلىق ھېسابلىنىدۇ. ھازىر مەسىلەن، قاش تېشى ئالتۇندىن قىممەت بايلىق بولۇپ كېتىدۇ. مەسىلەن، ئالتۇندىن 15-20 ھەسسە يۇقىرى باھادا سېتىلىدىغان دەرىجىدە. بۇنداق قىممەتلىك بايلىق بولغاندىن كېيىن، پەقەت دىققەت قىلىدىغان مەسىلە، مۇشۇ قاش تېشى قولغا چۈشۈپ، يىل توشقاندىن كېيىنلا يۈزدە 2.5 پىرسەنت زاكىتىنى بېرىدۇ. بۇ ئاڭقالغان بايلىق قاتارىدا، ھەر قانداق مەلۇم بىر بايلىققا ئىگە ئادەملەر يىل توشقاندىن كېيىن ئۇنىڭ زاكىتىنى ئايرىش لازىم بولىدۇ. شۇ شەكىلدە زاكىتىنى ئايرىيدۇ. بۇنىڭ تىجارەت قىلىۋاتقانلار تىجارەت مېلى قاتارىدا ھېسابلاپ، يىلدا بىر قېتىم ئۆزىنىڭ يۈزدە 2.5 پىرسەنت، يەنى 40نىڭ بىرىنى زاكىتىنى ئايرىيدۇ. بۇنىڭدىن باشقا، ئۇنىڭدا باشقا بىر تەكلىپ كەلمەيدۇ بۇ تىجارەت قىلىۋاتقاننىڭ ئۈستىدىن. خوش. ئەمدى بۇ زاكىتنى بەرمەي قېلىپ قالسا قانداق قىلىمىز دېگەن بۇ سوئالنىڭكى ماھىيىتىگە بىراز قاراپ بېقىش لازىم. ئەمدى مەسىلەن، نەچچە يۈز مىليونلۇق قاش تېشى تىجارىتىنى قىلغۇلۇق، زاكىتنى بەرمەي ئۆزى خالىغان ئىشلىتىپ يۈرگۈلۈك. ئەمدى بۇنىڭ ئەسلىدە زاكىتنى ئايرىپ، ئىلاھىي كەلىمەتۇللا يا باشقا مۇسۇلمانلارنىڭكى ئېھتىياجىنى ئىشلىتىلىشى لازىمدى. ئۆز ئىختىيارلىقى بەرمىگەندىن كېيىن، ئۇنى بىراز تەدبىر بىلەن بولسىمۇ ھەل قىلىش لازىمۇ دېمەكچى بولسا كېرەك. ئەمما ئىسلام دىنىدا شۇ زاكىتنى بەرگىلى ئۇنىماي قاپ قالسا، بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز تەشەببۇس قىلىمىز، دەۋەت قىلىمىز. ئەگەر مۇشۇ مالنىڭ زاكىتىنى بەرمەي قاپ قالسىڭىز، قىيامەتكە بۇ چايان بولۇپ سىزنى چاقىدۇ بۇ. ۋابالى ئېغىر. ھەم دۇنيادا سىزگە قۇتاتمايدۇ. سىزگە ئەۋۋەلەن ئەسقاتمايدۇ. سىز بۇنىڭكى ھالالدىن تېپىشىڭىز لازىم. ھالال يولغا ئىشلىتىشىڭىز كېرەك. خوش. ئەۋلادىڭىزغا پاك، ھالال ھاياتنى مىراس قالدۇرۇشىڭىز لازىم دەپ تەكرار زاكىتنى ئايرىشقا دەۋەت قىلىنىدۇ. ئەمما ئىسلامىي دۆلەتنى قۇرۇلۇپ، ئىسلامىيەت ئىجرا بولاۋاتقان رايون بولسا، ئىسلامىي ھاكىمىيەت تەرەپتىن زاكاتقا مەسئۇل ئورۇنلاشتۇرغان كىشىلەر ئەگەر مەجبۇرىي بەرگىلى ئۇنىماي قاپ قالسا، تېگىشلىك تەدبىرنى قوللىنىدۇ ھاكىمىيەت ئىسلام تەرەپتىن. ئەمما شۇنداق بىر مۇھىت تۇرغۇزۇلۇشتىن بۇرۇن، ئانا خالىغان كىشىلەر دەۋەت تەشەببۇس قىلىپ بېقىپ، بەرمىگەندىن كېيىن ئۆزى خالىغانچە مەجبۇرىي بولسىمۇ ئاسان بولارمىكىن دەيدىغان بۇنداق ئىش دۇرۇس ئەمەس. خوش. بۇنىڭدىن ساقلىنىش لازىم بولىدۇ. چۈنكى مۇسۇلماننىڭ جېنى، مال-مۈلكى ئىسلامىي پىرىنسىپ بويىچە قوغدىلىشى كېرەك. ھېچقانداق بىر شەخسنىڭ بۇنىڭغا چېقىلىش، دەخلى تەئەررۇز قىلىش ھەققى بولمايدۇ. ئاشۇ زاكىتنى بەرگىلى ئۇنىمىغانلار تەكرار ياخشى نەسىھەت قىلىپ، دەۋەت قىلىدۇ. قىلىدىغان ئىشىمىز بۇ. خوش. يەنە سوئالنى ئېچىپ بىر قالدى. بۇ تاشلاردىن خىتايلار بۇت ياساپ چىقىدۇ بۇنىڭغا. ئەمدى بۇ، مەسىلەن، قاش تېشىنى بەزىلەر كولاپ ئېلىپ، بەزىلەرگە سېتىپ، ئان ئۇلار ئاپىرىپ، باشقا مىللەتلەرگە سېتىپ، مىللەتلەرنىڭ ئىچىدە بۇت ياسايدىغان مانداق ئىشلار بار دەپ. ئەمدى بۇ تاشنى بۇت ياساپ ساتماي، ساتقۇچىدا تاش پېتىگە ساتقاندىن كېيىن، بۇنىڭدا باشقا مانى يوق. بۇنى ئالغان ئادەم بۇت ياسامدۇ، بۇتپەرەس بولسا، بۇت ياساپ، بۇ بۇتىغا ئىبادەت قىلامدۇ؟ يا باشقا ئۇنىڭدا بىر نەرسە، جابدۇق بىر نەرسە ياسامدۇ؟ ئۇ سېتىۋالغان كىشىنىڭكى ئۆزىنىڭ ئىختىيارى. ئۇنى سېتىۋالغان ئادەم مۇسۇلمان بولسا، ئۆزىنىڭ كۈندىلىك ئېھتىياجىغا ئىشلەتمەكچى بولسا، ئىسلامىي پىرىنسىپ بويىچە تەسەررۇپ قىلىشى لازىم. ئەمما ئۇ مۇسۇلمان بولماي قاپ قالسا، ئۇنى نېمىگە ئىشلەتكەنلىكىدىن ئۇ قاچا ئىچىدە ساتقانلار ئۇنىڭدىن مەسئۇل ئەمەس. ئەمما پەقەت بۇتنى ئېلىپ سېتىش مەسىلىسى ھەققىدە بۇنىڭدا قاراپ بېقىش لازىم. بۇ ئايرىم بىر مەۋزۇ. بۇتنى ئېلىپ سېتىپ، مەسىلەن، بۇتنى ساتسا دۇرۇس بولمامدۇ دېگەن مەسىلە ھەققىدە ئايرىم توختىلىش كېرەك. ئۇ باشقا بىر مەۋزۇ. ئەمدى ئاساسىي كۆپ ساندىكى ئۆلىمالار بۇتنى ئېلىپ ساتقان تىجارەتنى قىلىش توغرا ئەمەس، قىلمىساق ياخشى دەيدۇ كۆپ ساندىكىلەر. ئەمما بۇ قاچا تېشىنى ساتقاندىن كېيىن بۇنى ئالغان ئادەمنىڭ بەزىسى باشقا ئىشقا ئىشلەتسۇن، بەزىسى بۇت ياسايدىكەن دېگەننى باھانە قىلىپ تۇرۇپ، ئانى قاچا تېشى ئىشىنى قىلىۋاتقانلارنى سىز قاچا تېشىنى كولىماڭ، ئانى تىجارەتنى قىلىۋاتقانلارنى بۇ تىجارەتنى قىلماڭ دېيىشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، بۇ بەزى بۇتنى ئالتۇندىن ياسايدۇ-دە. ئالتۇن باشقا نەرسىدىمۇ؟ ئەمدى ئالتۇننى بۇت ياسايدىكەن دەپ، ئالتۇن ھەممىنى يەرنى كۆمۈۋېتىپ، ئۇنىڭ قولى ئۈزگىلى بولمايدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭغا ئوخشاش ما مەسىلە ھەققىدە ئارتۇق چىڭىتماي، بۇنى تىجارەت قىلىۋاتقانلارنىڭ ئىختىيارىغا قويۇش لازىم. ئەمما ئۇلارنى تىجارەتنى قىلىش جەريانىدا شۇ ئۆزىنىڭ قولىدىكى مالنىڭكى ئۆزىگە ئاللا تەرەپتىن تاپشۇرۇلغان ئامانەت ئىكەنلىكىنى، ئەگەر جايىدا تەسەررۇپ قىلماي قاپ قالسا، ئىككى تۈرلۈك ئىشقا دۇچ كېلىدىغانلىقى، بىرى، ئاخىرەتتە تولۇق ھېساب بېرىدىغانلىقى، ئىككىنچىدىن، ئەمدى بۇ مال ئۆزىگىمۇ ئەز قاتماي، بۇ ئامانەتنى ياخشى جايىدا تەسەررۇپ قىلالمىسا، ئۇزۇن قالماي قولدىن چىقىپ كېتىش ئېھتىمالىنىڭ بارلىقىنى تەكرار چۈشەندۈرۈپ بۇلارغا، شۇ مالنى ئاللا بەرگەن بىر نېمەت، نېمەتنى جايىدا پايدىلىنىش ھەققىدە تەۋسىيە قىلىش لازىم. تىجارەتنى قىلىشتىن توسۇتقان يا تاش كولاۋاتقان ئۈچۈن توسۇتقان ئىشلار ھەققىدە ئاۋارە بولماسلىق لازىم. ئۇ ئىسلام دىنىدا بىر كەڭرى يول قويغان مەسىلە ھەققىدە ئارتۇقچىلىقنى تالاشتۇرۇپ، بۇنىڭغا يەنى بۇنى چىڭىتىشنىڭ ھاجىتى يوق. ئۈزۈمنى ھاراق ياسىغۇچىغا سېتىشقا قىياس قىلغىلى بولمايدۇ دېسىلا. ئۈزۈمنى، مەسىلەن، ھاراق ياسىغۇچىغا بېرىپ تۇرۇپ، ئۈزۈمى بېغىدىكى ئۈزۈمنى ساتسا، ساتقۇچىغىمۇ شۇ ھېلىقى لەنەت قىلىنغان دېگەن نېمە؟ مۇنداق، ئۇنى قىياس قىلغىلى بولمايدۇ. قىياس قىلغىلى بولمايدۇ. ئۇ پەقەت ھاراق ياسايدىغان ئادەم سېتىشنىڭ مەسىلىسى. بۇ قاچا تېشىنى ئالغانلا، سېتىۋالغان پەقەتلا بۇت ياساشقا ئىشلەتمەيدۇ-دە. باشقا نۇرغۇن نەرسە ئىشلىتىدىغان نەرسە. شۇ قاتاردا بۇتمۇ ياسايدۇ دېمەكچى. خوش. ئاندىن كېيىن ئاپاي، زاكات مەسىلىسىدە گەپ چىقتى. بەزى نېمىلەر ئەمدى شۇ قولدا مەسىلەن نۇرغۇن بىر يىل توشقاندىن كېيىن زاكات ئايرىش كېرەك دېدى ئۆزىنىڭ مېلى ھېسابىدا. ئۇ بىر يىل توشۇپ كەتسە، مەسىلەن، سېتىپ بولالمىغان بولسا، قولدا بىر مۇنچە نەرسىلەر بولسىمۇ، ئۇنى يەنە ئاشۇنى پۇلىغا ھېسابلاپ تۇرۇپ زاكات بەرمەستىن سېتىپ بولغاندا زاكات بېرىدىغان مۇنداق ئىشلار دۇرۇس ئەمەس. مەۋجۇت. مەسىلەن، قولدا بار بايلىقى، مەيلى نەق پۇل بولسۇن، مەيلى ئالتۇن كۈمۈش بولسۇن، مەيلى تىجارەت مېلى بولسۇن، يىل توشقان ئاندا قولدا بار شۇ بايلىقنى ھېسابلاپ، نەق پۇلنى ساناپ، قولدا قېلىپ قالغان تىجارەت ماللىرىنى ھېسابلاپ، قانچە پۇلغا توغرا كېلىدۇ؟ شۇنىڭ ھەممىسىنى زاكاتنى تولۇق ئايرىش لازىم. ئەگەر ئۇنداق قىلماي قېلىپ قالسا، يەنە زاكاتنى تولۇق ئادا قىلمىغان بولىدۇ. توغرا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەممەيلەنگە ئاللا. يەنە بىر ھەمشىرىمىز سوئال سوراپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئايال كىشىنىڭ ئېرى بىلەن تاكاللىشىشى ھاراممۇ؟ ئۇۋالچىلىققا ئۇچرىسىمۇ ئۆزىنىڭ سۆزىنى دېسە بولمايدىغان دەلىللەر بارمۇ؟ ئايالى ئېرى بىلەن تاكاللاشسا، ئېرى قولىغا نېمە چىقسا شۇنىڭ بىلەن ئۇرسا، ئۆلۈپ كېتىشىنى ئويلىماي ھۇجۇم قىلسا، ئايالى تامىقىنى ئېتىپ بېرىپ، كەچتە قىيناپ ئايرىم يېتىۋالسا، ئېرى كەچۈرۈم سوراشنىڭ ئورنىغا ئۇنى بۇنى چېقىپ، ئاغزىنى بۇزۇپ، ئاتا-ئانا قېرىنداشلىرىنى چىشلەپ تارتىپ، يەنە جېدەل قىلسا يوللۇقمۇ؟ ئايال كېيىنكى جېدەلدىن قورقۇپ، يەنە ئۇنىڭ بىلەن ياتسا، ئىسلامدا ئايال كىشىگە ئادىللىق بولامدۇ؟ ئەگەر ياتمىسا يامان بولامدۇ؟ بىر كىشى قانچىلىك چېقىلغان بولسا، شۇنچىلىك چېقىلىڭلار دېگەن ئايەتكە ئاياللار چۈشمەمدۇ بۇ يەردە، مەسىلەن؟ ئېرىگە نىسبەتەن. ئايال ئۇنىڭ بىلەن جېدەللىشىشنىڭ ئورنىغا، ئاللاھتىن بۇ يېگەن تاياقلىرىمنى گۇناھلىرىمغا كاپپارەت قىلىڭ دېسە بولامدۇ؟ ئاجرىشىپ كېتىشنى نومۇس دەپ بىلىدىغان بۇ ئاياللار قىلچە كۆڭلى قالمىغان ئۇ ئەر بىلەن قانداق قىلىشى كېرەك؟ ئۇنىڭ بىلەن شەكىلدە ئۆي تۇتۇپ، داۋاملىق تايىقىنى يېسىمۇ بىللە يېتىپ قوپۇپ يۈرسە، ئايالنىڭ ئېرىگە مۇھەببىتى قالمىغان بولسا، بۇ گۇناھ ئەرگە بولامدۇ ياكى ئايالغا بولامدۇ؟ تەپسىلىيرەك جاۋاب بەرگەن بولساڭلار دەيدۇ. ئەمدى بۇ ئائىلىۋى مەسىلىلەر ھەققىدە ئەڭ نازۇك مەسىلىنىڭ بىرى ئەمدى ئەر-ئايالنىڭ ئۆزئارا مۇناسىۋەت مەسىلىسى. ئەمدى بۇ ئەر-ئاياللىق مۇناسىۋەت مەسىلىسى ھەققىدە بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن مۇشۇ ساھەدە بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەرگەن تەلىماتى بويىچە ئېلىپ مېڭىشىمىز لازىم. بىز بەرگەن پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتىدىن ئايالنىڭ ھېسسىياتچان بولىدىغانلىقى، بىراز كاج پەھمىلىكى، بەزى ئىشلاردا. ئاندىن ئۆزىنىڭ تەبىئىتى، مەسىلەن، گەرچە ئېرىدىن بىر ئۆمۈر خەيرخاھلىق، ۋاپادارلىق كۆرگەن بولسىمۇ، كىچىككىنە بىر ئىشقا خاپا بولۇپ قاپ قالسا، ئۆمرۈم بويىچە مەن سەندىن ياخشىلىق كۆرمىدىم دەپ مانداق، ئاندىن ھەممىنى ئۇنتۇپلا، ماجىرا قىلىدىغانلىقىغا ئوخشاش بەزى ئاياللارنىڭ ئاجىزلىق تەرەپلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئوتتۇرىغا قويۇپ بولاپ قىلغان نەسىھىتى، ئەبۇ ھۇرەيرىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسى، بۇ ھەدىس ئىمام بۇخارى رىۋايەت قىلىدۇ. «ئىستەۋسۇ بىننىسائى خەيرەن» دېگەنلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ ئاينداق ئاجىزلىقىنى بايان قىلىپ تۇرۇپ، ئاياللارغا نىسبەتەن قولۇڭدىن كېلىشىچە خەيرخاھلىق، ۋاپادارلىق، ياخشى نەسىھەت قىلىڭلار دېگەنلىك. خوش. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ تەبىئىتى قىسمەن ئاينداق بىر ھېسسىياتچانلىق، كاج پەھمى، باشقا خاراكتېرنىڭ بار ئىكەنلىكىنى، ئۇنى تامامەن مەن دېگىنىمگە ئەكېلىمەن دەپ ھەپىلەشسەم، ئۇنى تامامەن تۈگەشتى، ۋەيران قىلىۋېتىدىغانلىقىنى. ئەمما بەزى بىر ئەگرىلىك بولسىمۇ، شۇنىڭغا ياخشى نەسىھەت قىلىپ، سەبرى قىلىپ، ئەپۇچانلىق بىلەن بىللە ئۆتۈشنىڭ لازىم ئىكەنلىكىنى تەلىم بەرگلىك. ئەمدى بۇ ئىنسانلارنىڭ خاراكتېرىنى شۇ ئىنسانلارنى ياراتقان، لايىھەلىگەن زات ئەڭ ياخشى بىلىدۇ. ئىنساننىڭ، ئەرلەرنىڭ ۋۇجۇدىدا قانداق خاراكتېرى بار، ئاياللارنىڭ تەبىئىتىدە قانداق خاراكتېرى بار، بۇنى ئەڭ ياخشى بىلىدىغان زات جانابى ئاللا. ئەمدى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەممە ئىشنى ۋەھىي ئارقىلىق يەتكۈزۈپ تۇرغۇلۇق. مانا بۇ ھەقتىكى ئەڭ ياخشى تەلىم بەرگەن زات ئاللانىڭ ۋەھىيسى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللارنىڭكى خاراكتېرىنى تەسەۋۋۇر قىلىپ ئوتتۇرىغا قويۇشى، بەرگەن باھاسى، بۇلار قىلىدىغان مۇئامىلىسى بۇنىڭدىن ئىبارەت. خوش. بۇنداق بولغان ئىكەن، ئۇ ئەرنىڭ ۋەزىپىسى مۇمكىن قەدەر ئايالىغا ئىللىق مۇئامىلە قىلىش، ئۆزىنىڭ ياخشى ئەخلاقى، مەردانىلىكى، ئېسىللىقى بىلەن ئۇنى تەسىرلەندۈرۈپ، ئۇ ئاياللار ئەينى ۋاقىتتا ئاللا تەرەپتىن ئەرلەرگە بېرىلگەن بىر نېمەت. بۇ نېمەتنى ياخشى قەدىرلەپ، شۇ شەكىلدە پايدىلىنىش تەرەپدارى بولۇش لازىم. ئۇنىڭ قاتتىق قوللۇق، بېسىم، تەھدىت، ئەزىيەت بىلەن مەسىلە ھەل بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەلىماتى تامامەن بۇنىڭدىن باشقا. ئەمدى ئاياللارنىڭ بىردىنبىر مەجبۇرىيىتى ئېرىغا قەتئىي ئىتائەت قىلىشى لازىم. ئېرىغا، مەيلى ئېرىنىڭ خۇسۇسىي ئېھتىياجى بولسۇن، ئائىلىنىڭ خىزمىتى بولسۇن، ھەر قانداق ئىشتا قەتئىي ئېرىغا ئىتائەت قىلىش كېرەك. ئېرى مەيلى ئۆزىنىڭ خۇسۇسىي ئېھتىياجى، مەيلى ئائىلە خىزمەتلىرى باشقا ئىش بولسۇن، بىرەر ئىشنى تەلەپ قىلغان ئىكەن، ئېرىغا ئىتائەتسىزلىك قىلىپ باش تارتىپ قاپ قالسا، بۇنى ئەرەبچىدە ناشىزە دەپ قويىدۇ. ئېرىغا ئىتائەت قىلىشتىن باش تارتقان ئايال دەپ. ئاشۇ بويىچە ئېرىنى نارازى قىلغان ئايال ئۇخلاپ قاپ قالسا، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى لەنەت ئېيتىدۇ بۇ ئايال دەيدۇ. مەلئۇن بولۇپ كېتىدۇ بۇ دەيدۇ. ئۇنىڭ ئېرىنىڭ تەلىپىنى رەت قىلىپ، بۇنداق جاھىللىق قىلغان ئايال پەرىشتىلەرنىڭ لەنىتىگە ئۇچرايدىغانلىقى ھەققىدە پەيغەمبەرنىڭ ھەدىسلىرى بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئايال قولىدىن كېلىشىچە ئېرىنىڭ ئورۇنلۇق ھەر قانداق تەلەپلىرىنى رەت قىلماي، قەتئىي قوبۇل قىلىپ، قەتئىي بىر شەكىلدە ئېرىنىڭ ياخشى ئىززەت ھۆرمىتى قىلىپ، ئېرىغا ياخشى ئىتائەت قىلىپ، ئېرىدىن ئىبارەت ئاللا بەرگەن بۇ كاتتا نېمەتنى ياخشى قەدىرلەپ پايدىلىنىشنى بىلىشى لازىم. ئايالنىڭ ۋەزىپىسى بۇ. خوش. ئەرنىڭ ۋەزىپىسى يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىزدەك. ئىككىلى بۇ شەكىلدە بىر كۆڭۈللۈك، بىر جەننەت مىسالى بىر ئائىلىنى تەسىس قىلىپ، ماندا ياشىشى لازىم. مانداق ئائىلە تەسىس قىلسام، ئەر-ئايال ئىككىسى بىر كۆڭۈللۈك ياشايدۇ. بۇ ئائىلە چوڭ بولغان بالىلارنىڭ پسىخىكىسىمۇ ساغلام، ياخشى يېتىشىدۇ، ھەممىسى جايىدا بولىدۇ. ئەگەر ئانا بىلەن دادىنىڭ ئوتتۇرىسىدا ئانداق ماجىرا، كۆڭۈلسىزلىك بولاۋەرسە، بۇنىڭ سەلبىي تەسىرى بالىلارغىمۇ بولىدۇ. ھەم ئۆزىمۇ دۇنيانىڭ بەختى، دۇنيانىڭ لەززىتىدىن بەھرىمەن بولالمايدۇ. بۇ مەسىلەن، ئەر قولىدىن كېلىشىچە ئايالىنى ئاسراش، ئاينداق نامۇناسىپ تەرەپلىرى ياخشى تەربىيە قىلىش، ئىسلاھ قىلىش، مۇشۇ شەكىلدە ئۇنىڭ كۆڭلىنى ئۇتۇپ، تامامەن ئۆزىنىڭ خىزمىتى قىلىدىغان، ئۆزىنى قەدىرلەيدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈش تىرىشىشى لازىم. ئايالچۇ، ئېرىنىڭ قولىدىن كېلىشىچە ياخشى ھۆرمىتى قىلىپ، ياخشى ئىززىتى قىلىپ، قەتئىي ئىتائەت قىلىپ، بۇنىڭغا ماڭا ئاللا بەرگەن تەييار ئىشلەپ بېرىدىغان بىر خىزمەتچىم بۇ. بۇنى مۇشۇ شەكىلدە پايدىلىنىشىم لازىم دەپ، بۇنى قەدىرلىشى، ئىتائەت قىلىشى لازىم. مۇنداق بولغاندا بۇ ئائىلە كۆڭۈللۈك بىر ئائىلە بولغان بولىدۇ. ھەر ئىككىلىسى ئىسلام پىرىنسىپى بويىچە ئۆزىنىڭ ئۈستىگە يۈكلەنگەن ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيىتىنى ئادا قىلغان بولىدۇ. بۇ يەردە بىر نۇقتا قېلىپ قالدى. ئايال، ئەي، ئېرى نېمە دېسە ماقۇل دەۋېرىشى لازىممۇ دېگەن مەسىلە. ئەمدى بۇنىڭ كەلگەندە ئېرىنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى، تەلەپلىرىنىڭ ئىچىدىن ئورۇنلۇقلىرىنى قەتئىي قوبۇل قىلىشى لازىم، ئادا قىلىشى لازىم. ئورۇنسىز تەلەپنى قويغان تەقدىردىمۇ ئۇنىڭ دەرھال يۈگۈرۈپ ئۇرۇشقان ئىش باشلىماي، چىرايلىق پاراڭلىشىپ، مەن ھەر قانداق تەلىپىڭىز، بۇيرۇقىڭىزنى ئىجرا قىلىشقا تەييار، ئەمما تەلىپىڭىز مۇنداق بولۇپ قالدى، دەپ چىرايلىق پاراڭلىشىپ، ئورۇنسىز تەلەپ پىكىرلىرىنى، ئۇنىڭ ئورۇنسىز ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ، بۇنى ئەمەلدىن قالدۇرۇشقا تىرىشىش لازىم. ئۇنى باھانە قىلىپ تۇرۇپ، ماجىرا قىلىشقا تىرىشماسلىق لازىم. ئۇ ئايال ئەمدى ئاللا بەرگەن بىر نېمەت بولغاندىكىن جايىدا پايدىلىنىشى لازىم. ئەمما ئەر مۇستەبىت ھالەتتە، مېنىڭ ئاغزىمدىن نېمە چىقسا، شۇنى قىلىشىڭ لازىم دەپ، مانداق بىر دىكتاتور شەكلىدە قاتتىق قوللۇق بىلەن باشقۇرىمەن دەپ بۇنىڭغا ئۇرۇنۇش، بۇ شەرئەن توغرا ئەمەس. ئۇ سىز بەزى بۇيرۇقىڭىزنى ئىجرا قىلماي قېلىپ قالسا، پاراڭلىشىسىز، نېمىشقا ئىجرا قىلالماي قېلىپ قالدى؟ سىزنىڭ بۇيرۇقىڭىز ئورۇنلۇق بولماي قالغانمۇ؟ يا ئۇنىڭكى تەبىئەت جەھەتتە، مەسىلەن، سالامەتلىك جەھەتتە شارائىت يار بەرمەي قالدىمۇ؟ نېمە بولدى؟ چىرايلىق پاراڭلىشىپ، ئىللىقلىق بىلەن بىر-بىرىگە ئىللىقلىق يەتكۈزۈش، ۋاپادارلىق قىلىش، كۆڭلى شارلىق مەسىلىلەرنى ھەل قىلىش كېرەك. ئەنە ئۇ ئېرىنىڭكى ئورۇنلۇق تەلەپلىرىنى قەتئىي ئورۇندىشى لازىم بولىدۇ. ئەرمۇ شۇنداق. ئەرمۇ ئايالنىڭ ھەر قانداق ئورۇنلۇق تەلىپى بولسا، قەتئىي ئورۇنداپ بېرىشى لازىم. ئورۇنسىز تەلەپنى بولۇپ قالسا، چىرايلىق چۈشەندۈرۈپ، ئۇ تەلەپنىڭ ئورۇنسىز ئىكەنلىكىنى، يا بەزى تەلەپلەر ئورۇنلۇق بولغان تەقدىردىمۇ، ئا پەيتنىڭ ئۆزىدە ھەل قىلىپ بېرىش ئىمكانى بولماي قېلىپ قالسا، بىراز ساقلا مەن بۇنىڭدىن كېيىن. گېپىڭ ئورۇنلۇق، ئەمما مېنىڭ ئىمكانىيىتىم يار بەرمەيدۇ ھازىر. مەن تەدرىجىي ھەل قىلىپ بېرىمەن دەپ، ما شەكىلدە چىرايلىق ۋەدىلەرنى قىلىپ، ئۇنىڭ كۆڭلىنى تۇتۇپ، ئىسلاھ قىلىپ بېرىشى لازىم. قېرىندىشىمىزنىڭ گېپىنىڭ ئاخىرى سورىغان بىر مەسىلىسى، نازۇك مەسىلە. ئەمدى ئاش ئايەتتە سىزگە قانچىلىك تاجاۋۇز قىلغان بولسا، ئاشۇنچىلىك تاجاۋۇز قىلساڭلار بولىدۇ دېگەن ئايەت دەپ بۇنىڭغا چۈشەمدۇ، چۈشمەمدۇ دەپتۇ. بۇ ئايەت دۈشمەنگە قارىتا نازىل بولغان ئايەت. سېنىڭ دۈشمىنىڭ ساڭا قانداق زىيانكەشلىك قىلغان بولسا، سەن ئاشۇنداق زەربە بەرسەڭ بولىدۇ. دېمەكچى، ئايەتنىڭ مەنىسى بۇ. تاجاۋۇزچى، دۈشمەنگە قارىتا قىلىدىغان مۇئامىلە. ئەمما بۇ ئەر-ئايال دېگەن نورمال دوست بولۇپمۇ، دوستنىڭ ئەڭ قەدىناس دوستلىرىنىڭ قاتارىدىن ئەمدى بۇ. مۇنداق مەسىلە. ئۆزىنىڭ دوستلىرىغا قىلىدىغان مۇئامىلىدە ئۇنداق ئىنتىقام خاراكتېرلىك ئۇ پىرىنسىپنى قوللانمايدۇ، ئۇنىڭ ئەكسىچە ئەپۇچانلىقنى قوللىنىدۇ. ئۆزلەر دوستلارنىڭ ئوتتۇرىسىدىكى پىرىنسىپتا ساڭا دوستۇڭ زۇلۇم قىلغان تەقدىردىمۇ سەن ئەپۇ قىلىۋەت پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىسلامنىڭ پىرىنسىپى بۇ. ئەمدى ئىنسانىيەتنىڭ ئىچىدە، دوستلۇقنىڭ ئىچىدە ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىدىكى مېھىر-مۇھەببەت، دوستلۇق ئەڭ يۇقىرى سەۋىيەدە تۇرۇۋاتقان دوستلۇق ئەمدى بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا ئۇنداق ئىنتىقام خاراكتېرىدىكى مۇئامىلە بولماسلىقى لازىم. ئەمەلىيلىشىش تەسەۋۋۇرمۇ قىلىنماسلىقى لازىم. بۇ مەسىلە. يەنە بىر مەسىلىنى سوراپتۇ ئاخىرىدا. ئەمدى ئايالنىڭ ئېرىدىن تامامەن كۆڭلى قېلىپ قالغان بولسا، شۇ كۆڭلى قېلىپ قالغان ئەر بىلەن مەجبۇرىي ھالەتتە ياشاپ، ھاياتنى داۋاملاشتۇرسا بولۇشقا مەجبۇرمۇ دەپ. ئەمدى بۇ مەسىلە ھەققىدە تامامەن كۆڭلى قېلىپ قالغان بولسا، مۇمكىن قەدەر ئېرىنىڭ ئىززىتىنى قىلىپ، ياخشى سۆھبەتلىشىش، پىكىرلىشىش ئارقىلىق ساقلانغان مەسىلىلەرنى تۈزىتىپ، ئەسلىدىكى مېھىر-مۇھەببەتنى ئەسلىگە كەلتۈرۈپ، ھاياتنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىش كېرەك. خوش. ئەگەر ئۇنداق ئامال بولماي، تامامەن سوغۇقچىلىق چۈشۈپ، كۆڭۈلسىز قېلىپ قالغان بولسا، ئۇ ۋاقىتتا ئايال ئۇ ئۆزىنىمۇ ئالداپ، ھەم ئۆزىنى قىيناپ، ئۇ ئېرىنىمۇ ئالداپ يۈرمەي، چىرايلىق ئەمەلىيەتنى ئەينەن دەپ ئېرىغا. ئېرى قوبۇل قىلماي قېلىپ قالسا، ئېرىنىڭكى ئۇ ئايالغا خەجلىگەن مەھرىيە، باشقا نەپقىسىنى قايتۇرۇپ بېرىپ بولسىمۇ، ئېرىنى رازى قىلىپ، چىرايلىق بىر شەكىلدە ئايرىلىپ كېتىپ، ئۇ ئەرمۇ ئۆزىگە كۆڭلى بار بىر ئايال تۇرۇپ بەختلىك ياشىشى لازىم. ئۇ ئايالمۇ ئۆزىنىڭ تەبىئىتىگە ماس كېلىدىغان بىر ئەر بىلەن تۇرۇپ ياشىشى كېرەك. ئۇ كۆڭلى يوق ھالەتتە بىر-بىرىنى ئالداپ ياشاشنىڭ ئۆزىدە ئۇ ئائىلىنىڭ ئائىلىۋى لەززىتى بولمايدۇ. ئۇنىڭ ئائىلىۋى قىممىتى بولمايدۇ ۋاقىتتا. شۇڭا مەسىلە كەلگەندە مۇمكىن قەدەر كۆڭۈلسىزلىككە سەۋەب بولغان شۇ ئامىللارنى ئېلىپ تاشلاپ، كۆڭۈللۈك بىر ھالەتنى شەكىللەندۈرۈپ، ھاياتتا داۋاملاشتۇرۇش لازىم. بۇ ھەقتە پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسى بار. كۆپ ئۆيلىنىۋاتقان ئەرلەر، كۆپ ياتلىق ئوتقان ئاياللار، بۇلار ئاللانىڭ لەنىتىگە ئۇچرايدۇ دەپ. لەئەنەللاھۇ زەۋۋاقىن ۋە زەۋۋاقات دەيدۇ-دە. بۇنداق ئەر قېپى ئاياللار، خوتۇن قېپى ئەرلەرگە توختىماي ئەرگە تېگىشقان، خوتۇن ئاتقان مانداق ئادەملەر ئاللانىڭ لەنىتىگە ئۇچرايدۇ بۇلار دېگەن پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتى بار. شۇ ھەدىسنىڭ روھىغا ئاساسەن، مۇمكىن قەدەر ئائىلىنى بۇزماي، ساقلانغان مەسىلىلەرنى ھەل قىلىپ، كۆڭۈللۈك بىر ھالەتتە شەكىللەندۈرۈپ، ھاياتنى داۋاملاشتۇرۇش كېرەك. بۇنىڭغا مۇمكىن بولماي قېلىپ قالساڭ، ئۇنداق كۆڭۈلسىز ھالەتتە ھاياتنى داۋاملاشتۇرغاندىن كۆرە، چىرايلىق بىر شەكىلدە قايسى تەرەپ ئايرىلىپ كېتىشكە خۇشتار بولغان بولسا، يەنە بىر تەرەپنى چىرايلىق رازى قىلىپ، بۇ شەكىلدە ئايرىلىپ كەتسە بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە مۇشۇ سوئال سورىغان ھەمشىرىمىز بىر قېرىندىشىنىڭ ئەرگە ئۇقتۇرماي ئۆزىنىڭ مائاشىدىن ياخشى ئىش قىلسا بولامدۇ دېگەن سوئالنى سوراپتۇ. بۇنى بىز ئىلگىرىكى قېتىملىق پروگراممىمىزدا، بۇنىڭ ئالدىنقىسى ئەمەس، ئۇنىڭ ئالدىنقىسىدىكى پروگراممىمىزدا بىز بۇنى تەپسىلىي توختىلىپ ئۆتكەن، جاۋابىنى بەرگەن، شۇنىڭغا ھاۋالە قىلىمىز، شۇ يەردىن كۆرۈۋالسا بولىدۇ. ئەمدى يەنە بىر سوئال، ئاخىرقى سوئال. ھۆرمەتلىك ئۇستاز، دۆلەت ئورۇنلىرىغا يالغان گەپ قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ مەن بۇ يەردە خىتاينى كۆزدە تۇتماقچى ئەمەسمەن. ئۆزۈمنىڭ بېشىدىن ئۆتكەن ئىشنى دېسەم، مەن تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئىقامەت ئېلىۋالاي دەپ، ئىستانبۇلدىكى بەزى كىشىلەر بىلەن ئالاقىلىشىپ، تېز ئىقامەت ئېلىشنىڭ يولىنى قىلغان ئىدىم. شۇ ئىشنى قىلىدىغانلار بىلەن ئالاقىلىشىپ، ئىشىمنى قىلىۋالغانمۇ بولدۇم، ئەمما كۆڭلۈم بىر خىللا بولۇپ قالدى. ئۇلار كېپىللىككە تۈركىيە نوپۇسلۇق ئادەمدىن بىرنى تېپىپ، بىزدىن ئالغان پۇلدىن بىر ئاز ئۇنىڭغىمۇ بېرىپ، ساقچىغا، بۇ ياق بىزنىڭ تۇغقانتى، مېنىڭ يېنىمدا تۇرىدۇ دېگەندەك يالغان گەپلەرنى قىلىپ ئىمزا قويىدىكەن. مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسىگە ئىسلام قانداق قارايدۇ؟ بۇ ئىقامەت ئىشى قىلىدىغانلارمۇ شۇنداق ئىنساپسىز بولۇپ كېتىپتۇ. ئۇلار پەقەت بالدۇرراق تىزىملىتىشقا نومۇر ئېلىپ بەرگەنلىكى ئۈچۈنلا كىشىلەردىن بىر مۇنچە پۇل ئالىدىكەن. قانچىلىغان كىشىلەردىن پۇلنى ئېلىپ بولۇپمۇ ئىشنى پۈتكۈزەلمەي ياكى بەرگەن پۇلنى قايتۇرۇپ بەرمەي يۈرۈۋاتقان كىشىلەر باركەن. مەنمۇ ئۆزۈمنىڭ قويۇلۇپ كەتكەنلىكىمنى كېيىن بىلدىم. مۇشۇ كىشىلەرنىڭ ئۆز مىللىتىنى ئالداپ، ئۇنىڭ دوپپىسىنى بۇنىڭغا، بۇنىڭكىنى ئۇنىڭغا كىيدۈرۈپ، ھۆكۈمەتنى ئالداپ تاپقان پۇللىرى ئۇلارغا ھالال بولامدۇ؟ ئەمدى ئىقتىسادىي مۇئامىلە بابىدا مۇئامىلىنى قانداق پۈتۈشكەن بولسا ئىككى تەرەپ، پۈتۈشكەن بويىچە بىر تەرەپ قىلىش لازىم. ئەگەر ئۇنى پۈتتۈرەلمەي قالغان بولسا، چىرايلىق ئالغان پۇلىنى ئىگىسىگە قايتۇرۇپ بېرىش لازىم بولىدۇ. خوش. بۇ باشقىلارنى ئالداپ، قاقتى-سوقتى قىلىپ تاپقان پۇل، بۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمگە ھالال بولمايدۇ بۇ. خوش. بۇ مەسىلە. ئەمدى يالغان گەپ قىلىپ بولسىمۇ ئۆزىنىڭ رەسمىيەتلىرىنى بېجىرىش مەسىلىسى. ئەمدى دۈشمەنگە نىسبەتەن ئۇ ئايرىم بىر مەسىلە ئەمدى. خوش. قېرىندىشىمىز ئۆزى مەقسەت تۇرۇپتۇ. ئەمدى بۇ باشقا نورمال دۆلەتلەر بۇلارغا نىسبەتەن بەزى يالغان گەپ قىلىپ بولسىمۇ، بەزى رەسمىيەتلەرنى بېجىرسە بولامدۇ دېگەن مەسىلىنى قىپتۇ. ئەمدى بۇ يالغان گەپ مەسىلىسى ئىسلام دىنىدا ئەڭ قاتتىق چەكلىنىۋاتقان مەسىلىلەرنىڭ بىرى. خوش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ساھابىلىرىدىن بىرسى كېلىپ، مۇئمىن مانداق، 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 مانداق جىنايەتنى قىلىپ قېلىش ئېھتىمالى بارمۇ؟ دېسەم، مۇمكىن. بۇ ئىنسان بولغاندىن كېيىن مۇئمىن بولسىمۇ، ئانداق بەزى جىنايەتلەرنى ئىشلەپ قېلىشى مۇمكىن دېگۈدەك. مەسىلەن، ئوغرىلىق قىلىپ قېلىش، زىنا قىلىپ قېلىشقا ئوخشاش شۇنداق خاتالىقنى ئىشلەپ قېلىش ئېھتىمالى بار. لېكىن قەتئىي ساقلىنىش لازىم دېگۈدەك. دەپ شۇ قاتاردا مۇئمىن يالغان گەپ قىلىپ قېلىش ئېھتىمالىمۇ بارمۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇئمىن يالغان گەپ قىلمايدۇ دەيدىكەن. باشقا جىنايەتنى ئىشلەپ قېلىش ئېھتىمالى بار. ئەمما مۇئمىن يالغان گەپ قىلمايدۇ دەيدۇ. دېگىنى ئەمدى مۇشۇ ئىنساندىن سادىر بولۇۋاتقان جىنايەتنىڭ ئىچىدە ئەڭ ئېغىر جىنايەت يالغان گەپ قىلىش دېگەن بولىدۇ. خوش. بۇ گۇناھى كەبىرىنىڭ ئىچىدە ئەڭ ئېغىر گۇناھى كەبىرىنىڭ بىرسى بۇ يالغان گەپ قىلىش ئەمدى. بۇنداق بولغاندىن كېيىن مەيلى رەسمىيەت بېجىرىش بولسۇن، ھەر قانداق ئىش بولسۇن، مەيلى ئىدارە جەمئىيەتلەر ئارىسىدا بولسۇن، مەيلى كىشىلەر ئۆزىنىڭ شەخسلەر ئارا بولسۇن، يالغان گەپنى قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. يالغان گەپنى. ناھايىتىكى، ناھايىتىكى. ئەگەر ئاينداق رەسمىيەت بېجىرىدىغان ئورۇندا بەزى مەسىلىدە ئەگەر يالغان گەپ قىلماي قېلىپ قالسا، ھايات-ماماتىغا تاقىشىدىغان پەۋقۇلئاددە خەتەرلىك. ئۆزىنىڭ جېنى، مېلى بىخەتەرلىكىگە زىيان پەۋقۇلئاددە بىر جىددىي خەتەرلىككە دۇچ كەپ قېلىپ قالسا، ئاينداق خەتەردىن ئۆزىنى ساقلاپ قېلىش ئۈچۈن خەتەردىن. خوش. ئان ئۇ ۋاقىتتا شۇ خەتەردىن ئۆزىنى ساقلاپ قالغۇدەك دەرىجىدە تەدبىر قوللىنىپ ئۆزىنى مۇداپىئە قىلىپ قالسا، ئاللا كەچۈرۈشى مۇمكىن. بۇ ھەقتە مۇشۇ خىلدىكى پىكىرنى تەرجىھ قىلغان كىشىلەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يولىدا كېتىۋېتىپ، بىر ئايالى بىلەن كېتىۋاتقان پەيتتە بىر زوراۋان پادىشاھقا دۇچ كەلگەنلىكى، شۇ ۋاقىت ئۆزىنىڭ ئايالىنىڭكى دىنىي قېرىندىشىم، مېنىڭ قېرىندىشىم بۇ ھەمشىرەم دەپ ئۆتۈپ كەتكەنلىكى قاتارلىق بەزى مەسىلىنى دەلىل قىلىدۇ. ئەمما ئىسلامدىكى ئەسلى پىرىنسىپ، كىشىلەر شەخسلەر ئارىسىدىمۇ، ھۆكۈمەتلەر ئوتتۇرىسىدىمۇ يالغان گەپ قىلىشقا بولمايدۇ. بۇ ئومۇمىي ھۆكۈم. يالغان گەپ قىلماسلىق لازىم. قەتئىي يالغان گەپ قىلماسلىق كېرەك. ئەگەر باشقا گۇناھ سادىر بولۇپ قالغان تەقدىردىمۇ، يالغان گەپتىن ئىبارەت بۇ جىنايەتنى قەتئىي سادىر قىلماسلىق كېرەك. ئاشۇنىڭغا ئوخشاش ئىدارە جەمئىيەتلەر بىلەن بېجىرىۋاتقان رەسمىيەت مەسىلىلىرىدە، پەۋقۇلئاددە ئاشۇنداق ئۆز ئەندىزىسى رەسمىيەت بېجىرىلمەي، يا دۈشمەننىڭ قولىغا چۈشۈپ كېتىپ قالىدۇ، يا تامامەن ئارىدا قېلىپ قېلىپ، ئىمكانسىز قېلىپ قالىدۇ. قولدا ھېچ نەرسە يوق، باشقا مانداق بىر خەتەرلىك ئەھۋالدا بولۇپ قاپ قالسا، ئاش خەتەردىن ئۆزىنى قوغداپ قالغۇدەك مىقداردا بەلكىم بەزى تەدبىرلەرنى ئىشلەتسە، ئەمما ئىشلەتكەندىن كېيىن، ئاپتۇ مۇشۇ مەسىلىگە كەلگەن مۇشۇ زۆرۈرىيەتنىڭ جەھەتتىن مۇنداق تەدبىر ئىشلىتىپ قاپ قالدى، مېنى ئاللا كەچۈرسەڭ يا رەب دەپ، ئاللاغا تەكرار ئىستىغپار ئېيتىپ، ئۇنىڭدىن ئىككىنچى، شۇنداق قىلماسلىققا ئاللاغا ۋەدە بېرىپ قىلسا، بەلكىم ئاللا كەچۈرسە ئەجەب ئەمەس. ئەمما بىزنىڭ تەۋسىيىمىز ھەر قانداق شارائىتتا يالغان گەپ قىلماسلىق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بۇنى ئۆگەتتى. توغرا. يەنە بۇنىڭ ئىچىدىن ۋەتەندىكى، مەسىلەن، خىتاي نېمىلىرىگە قارىتا بۇنىڭدا مەسىلە يوق، شۇنداقمۇ؟ بۇ ئۇلارنىڭكى ئەمدى ۋەتەندە تىركىشىۋاتقان دۈشمەنگە نىسبەتەن ئۇنىڭ تاكتىكا ئىشلىتىش، ئۆزىنىڭ قىياپىتى، ئۇ ئايرىم مەسىلە. ئەمدى بۇ باشقا ئىسلامىي چەت ئەلدىكى ھەرب ئەھۋالى، مەسىلەن، دۈشمەن بىلەن بولۇۋاتقان ئەھۋال، ئۇ تامامەن باشقا. بۇ ھەقتە ئايرىم توختىلىش لازىم بولىدۇ. تامام. رەھمەت، ئاللا رازى بولسۇن. شۇنداق قىلىپ بۈگۈنكى سوئاللارمۇ تۈگەپ قالدى. ھەممەيلەنگە ئاللا رەھمەت قىلسۇن. قېرىنداشلارغا ئىسلام دىنىنى توغرا چۈشىنىپ، كۈندىلىك ھاياتقا تولۇق تەتبىقلاپ، مۇشۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىمقى سوئال-جاۋاب پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم.